بسم الله حج نسونے آن دیلتا پہاڑ پچھے امر بجا چھو
شان سيال كده بس بيهاره جتو تي نظرة ماشي آباس سوئي رو گئنی آئے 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 سيادة بالونة توڑ دائیں خوشحاب اللہ پول کراس کی تیوہ نوتا مردہ باقب صاحب تبجری مرنونا جناب مدرم سیر جعفر صاحب شاہ صاحب خوش حمرین ماشاءاللہ جی ایڈمن منیجر جی سی ایل سیمنٹ سیمنٹ فیکٹری بڑی مہربانی ہے جی کھیڑ دے پڑی آئے آئے Hi, hi, hi.
لكن خموش باو يا تو سا پیسے ٹکٹ بھرئے نا خموش باو مزہ لگا ڈٹو واسطے داریا دی زور دار داریا اے تو اعلان ملان دا کر لے ماں جی صاحب ٹھیک ہو ماشي كيف تنظر إلى هذا؟ إلى هذا؟ إلى هذا؟